أهلا بحضراتكم في الجلسة الافتتاحية لليوم الثاني للمؤتمر. أحب أرحب بالبانلست اللي معايا ومشرفيني الإكسبرت اللي هيبقوا سبيكرز في الجلسة دي. أنا هقول إن ألفابيتيكال أوردر. بروفيسور عبد الخالق حامد هو معانا أونلاين، بروفيسور أوف إنترنال ميديسن جاسترو إنترولوجي أند هيباتولوجي ميليتري هوسبيتال، بروفيسور أهيم البسيوني one of the eminent surgeons in bariatric surgery، بروفيسور محمد البرعي lecturer of internal medicine hepatogastroenterology Azhar University، and my dear professor and our guest بروفيسور محمد إسلام Stor Liver Center University of Sydney and one of the leaders of the group of experts behind the change of the name NAFLD to MAFLD. Professor Mona Hjazi, Professor of Internal Medicine, Hepatogastroenterology, Cairo University, and one of the board members of the Clinical Nutrition, and Professor Wissam Ibrahim, Professor of Internal Medicine, Hepatogastroenterology, Ain Shams University, وهي معنا online. الحقيقة كلنا عارفين الـ definition of non-alcoholic liver disease اللي هو الـ current definition اللي لسه ما تغيرش، إن إحنا بنعرف إن أولاً الـ our guest speakers دكتورة مؤمنة، دكتور فهيم، دكتور محمد البرعي هو هيخلص السيشن ويجوين اس. الكرنت ديفينيشن القديم اللي احنا ماشيين عليه لحد دلوقتي ان احنا بنعرف النون الكوهوليك فاتي ليفر ديزيز انه استياتوزس اكتر من 5% من الهيباتوسايتس افتر اكسكلوجن اوف سيجنيفيكانت الكوهول كونسومشن that is by definition according to the EASL guidelines أكثر من 20 جرام per day in females وأكثر من 30 جرام per day in males and also after exclusion of other causes of steatosis ممكن يكون steatotic drugs ممكن يكون viral infection so we have to exclude many causes before diagnosis that this steatosis is due to non-alcoholic fatty liver disease And actually, pathologically, we have two distinctive pathological entities with different prognosis. Non-alcoholic fatty liver, that is simple steatosis, which is usually non-progressive, and NASH, which is non-alcoholic steatohepatitis. There is hepatitis, and it can progress and usually progress into fibrosis, cirrhosis, and eventually hepatocellular carcinoma. And actually hepatocellular carcinoma in NASH patients can occur without cirrhosis. الحقيقة الناش ده الديستريبيوشن وورلد وايد البريفلنس اوف ناش هنلاقي احنا في منطقة الميدل ايست البريفلنس تقريبا 32% مش بس كده كمان الاطفال في Wide prevalence increasing حوالي من 7 ل 10% في الأطفال وده رقم خطير. وجود الديابيتس بيدبل العدد ده بيدبل البريفلنس لو شفنا الديابيتس بيوصلوا 67 ل 68% من الديابيتكس has NAFLD. النافل فايبروزس لو شفنا العينين اللي عندهم ناش versus non ناش هنلاقي الليفر ريليتد مورتاليتي اعلى في العيانين الناش. كمان المورتاليتي ترند في العيانين اللي عندهم هيباتوسيلولار كارسينوما سكندري للناش اعلى من المورتاليتي الهيباتوسيلولار كارسينوما سكندري للبي وللسي فهي بتزود الريسك اوف مورتاليتي ان ذيس بيشنت. كمان هنلاقي ان الترانسبلانتيشن انديكيشن الموست كومن كوز اوف انديكيشن دلوقتي بعد البي والسي هو الناش وكمان الانديكيشن للترانسبلانتيشن لوجود الاتش سي سي اعلى في عيانين النون الكوهوليك فاتي ليفر ديزيز.
لو شفنا لو فضلنا بالريتس اللي احنا ماشيين فيها للاسف الانسيدنت اوف ديكومبنسيتد ليفر سيروزس وحدوث الاتش اس سي وحدوث الليفر ريليتد مورتاليتي 2020 30 وي ار انكريزنج. فلازم يبقى في global action for non-alcoholic fatty liver disease. Now, it is not a disease of the liver alone. It can affect multi-system. It can lead to chronic liver disease, osteoarthritis, and the most common cause of death in these patients before the development of cirrhosis is cardiovascular death and increased risk of cardiovascular. A polycystic kidney disease, diabetes, يعني كذا حاجة بنأثرت عليها. وعشان كده المانجمنت in the non-alcoholic fatty liver disease should be multidisciplinary. ده الاسم من 1980 بداية الاسم وصولاً ل 2020 وأور إكسبرت اللي منهم معانا النهاردة one of the leaders بروفيسور محمد إسلام behind the international expert panel that proposed changing the name of the non-alcoholic fatty liver disease to metabolic dysfunction associated liver disease. وبعد ما كنا في التشخيص بنعتمد على ان انا اعمل exclusion لكل الاسباب الاخرى عشان في الاخر اقول ان الاستياتوزيس ده سببه الناش, لا ده تغيير definition وتغيير الامور زي ما دكتور محمد هيقول لنا بعد شوية. بقيت inclusion اكتر منها exclusion, بمعنى ان انا لو لقيت استياتوزيس عند العيان والعيان عنده diabetes فايت diagnose the patient as NASH or MAFL. عيان obese it is MAFL. طب لو هو لا obese ولا diabetic اقدر اشخص فيه ازاي metabolic associated liver disease؟ وجود factors من المتابوليك factors, لو كان lean body weight او normal body weight I can diagnose non-alcoholic fatty liver disease by the presence of two metabolic risk factors. الخمسة اللي احنا عارفينهم زائد زودوا عليهم اثنين تانيين اللي هما ال high sensitive C-reactive protein أو الانسولين resistance. Let's welcome Professor محمد إسلام. What's in name from NAFLD to MAFLD? بروفيسور محمد هو بعت لنا المحاضره مسجله بس هو معانا اونلاين عشان الديسكشن. Thank you Professor Moramin for the invitation and nice introduction. So I was asked to talk today about the redefinition of fatty liver disease, the change from NAFLD to MAFLD. Thank you, Professor Moramin, for the invitation and nice introduction. So I was asked to talk today about the redefinition of fatty liver disease, the change from NAFLD to MAFLD. So just due to the time, I would try to touch base very quickly on five major aspects. What are the problems with the old terminology? How we came up with the new name and definition? How this definition moved from a concept to a practice? And what are the future aspects? So when we talk about the old terminology, NAFLD or non-alcoholic fatty liver disease, indeed there was a whole lot of problems with this term. In fact, it does not capture the heterogeneity of patient population with regard to disease drivers and modifiers. In other words, so NAFLD is like a basket when you exclude other liver disease. So it makes subject with the steatosis due to metabolic dysfunction or due to other reasons. Hence, it's not surprising that there is a poor response and suboptimal performance for all of the drugs in clinical trials. The term non-alcoholic trivializes the problem, discriminates, and brings a whole lot of stigma with it. Finally, we need to think from a patient perspective and distance the disease from obesity and alcohol and bring it more closer to other metabolic diseases like diabetes and cardiovascular disease. And trying to illustrate the concept of heterogeneity for our audience, if you take an example of three patients, in patient one you can see here that
The major driver of the disease seems to be environmental factors like unhealthy lifestyle choices with a minimal role of genetic factors. In a sharp contrast, patient 3, the major driver is the genetic factors with a minimal contribution of the environmental factors. And patient 2 seems to be intermediate between these two phenotypes. Hence, the lack of consideration of this heterogeneity will have a serious impact onto the performance of clinical trials and into management of our patient. From a public health perspective, we all know that liver disease is seriously underfunded, which is largely attributed to the current name of the disease, which is hard to be communicated and doesn't bring the sense of urgency. So here, for example, a study from Chef Lazarus in Barcelona in 29 European countries, none of them have any written strategies or action plan for NAFLD. NAFLD is not considered into the guideline of diabetes or other liver disease. Liver disease is seriously underfunded. So with all of that said, do you think NAFLD is the right name? It's a disease of exclusion, only exists when other diseases are excluded. We need to diagnose our disease based on a positive criteria to acknowledge that it can and it actually does coexist with other liver diseases. There is no safe limit of alcohol. The current name has a serious implication into patient awareness, public health responses, and underfunding. And finally, the one-size-fits-all phenotype seems to be inappropriate with the implications on clinical trials and management of our patients. So how we came up with the new name? We undertook a Delphi method in two stages. In the first one, experts from all over the world suggested whatever name they think. And in the second round, we voted into the top six. And as you can see here, that metabolic dysfunction associated fatty liver disease was supported by the vast majority, more than 72% of the participants. So what other things? It's just in a few months after the publication of the proposal of NAFLD, it has been endorsed by nearly all of the key societies with the highest prevalence of NAFLD, including Brazil, Latin America, Middle East, Africa, Chinese, Spanish, Malaysian, and many other to mention. It has been supported by 3 Twitter polls, by the NERT and health leaders, by patient groups, leaders all over the world, which clearly suggests that it was the right time for the change. Okay, so we have a new name, but how can we diagnose this disease? So here we came up in a second publication by a simple algorithm, which is based on the diagnosis of hepatic steatosis with one of the three criteria, overweight or obesity, based on ethnic cutoff values, type 2 diabetes, and for lean or normal weight, they have to fulfill at least two of these metabolic abnormalities. So does this concept work into the real life? Indeed, multiple studies have shown that the new definition of fatty liver disease, including this one and more than 13,000 subjects from US, is more practical and can identify patients with significant fibrosis much better than the old. The same was confirmed in another cohort from Japan, where the NAFLD was superior than the old NAFLD and have higher sensitivity, higher negative predictive value. And now we have the similar evidence regarding to the hepatocellular carcinoma, chronic kidney disease, cardiovascular disease, even with other liver diseases like viral hepatitis, HIV. In all of this, there is a solid evidence now that the NAFLD criteria are more superior than the old criteria for diagnosis of the disease. And hence, the Basel guideline have updated it and it's published. You can find it's available online, which including the new criteria for diagnosis of NAFLD. What is the future aspects? So we all know that NAFLD is a multi-systemic disease and it needs a multidisciplinary approach for management, which include the expert and the specialist from different aspects to provide the improved care for our patient. In addition, the new diagnostic criteria for NAFLD will help for undertaking novel clinical trial based on stratification of our patient and to choose the right treatment for the right patient. So in conclusion,
NAFLD is a prevalent disease that affects 1 in 4 people globally. There was a numerous problems with the old terminology and definition of fatty liver disease. We came up with a new name using a consensus process and hopefully with a workable definition. We have got now an evidence for the superiority of the new definition compared to the old one. And more importantly, it brings our disease in a close camp with other metabolic diseases, including chronic kidney disease, cardiovascular diabetes, which means that for patient, clinician, researcher, the new definition will be very helpful. So our past is rich, our future looks bright, and the history of fatty liver disease is just beginning to be rewritten. And thank you for your thank you, Mr. Muhammad Islam. Now, what's new in NAFLD pathogenesis? If the pathophysiology succeed, it's my pleasure to welcome Professor Mona Hgazi, Professor of Internal Medicine, Hepatogastroenterology, Vice President of the Egyptian Fellowship of Clinical Nutrition, Scientific Board Member of the Egyptian Fellowship of Internal Medicine, Cairo University. Professor Mona. Shukran, Dr. Mona. Thank you, Dr. Professor Islam, for the very nice and elegant presentation. حقيقة استفدت منها كتير. دكتور فهيم بيه, دكتور برع بيه, دكتور عبد الخالق بيه, دكتورة وسام. I'm really honored في وسط الاتنديز الرائعين أساتذتنا الأفاضل. Next, دكتورة منى بعد إذنك. Next. Okay. إحنا هنخلي بس الباثوجينيسيس زي ما هنقول لحضراتكم implemented. يعني إيه اللي بيحصل؟ ببساطة لأن دايماً كلمة pathogenesis رخمة وسخيفة أنا عارفة ونimplement إزاي بعد كده على المانجمنت long term protocol. Next please. Okay, thank you. المفلد patients هم نوعين, في obese مفلد ودول من الأكتر حقيقي, وفي lean مفلد زينا زي أي حتة في العالم عندنا برضو lean مفلد اللي هم يسموهم metabolically obese person, ولكن النسب بتاعتنا في مصر أقل. عشان نفهم ايه اللي بيحصل لازم نعرف ايه المشكله اللي بتحصل في الليفر. الليفر ده انا بعتبره مصنع, يا اما الدليفري اوف ذا ليفر اللي فيه داخل اكسس فات, الوت اوف فات داخل, سواء كان الاكل نفسه فيه الوت اوف فات او ان انا بلوز ويت رابيدلي ففي فات دروبلتس بتجو اون تو ذا ليفر, يا اما كربوهيدراتس داخله للليفر بكميه عاليه فيبقى اذا داخل للمصنع كتير بيوند الكراستي بتاعته, يا إما في مشكلة جوه الليفر to oxidize these fat على رأسها طبعاً الميتوكوندريال fat oxidation, وفي كلام طبعاً بقوة دلوقتي على الإندبلازميك ريتيكل ستريس والwall of the fat droplets زي ما هقوله لحضراتكم in brief, يا إما المشكلة في التبكيت بتاع المصنع عشان يخرج بره, عنده مشكلة في الإكسبورتيشن of the fat of the liver inward, يا اللي داخل كتير يا في مشكلة في المصنع يا اللي خارج كتير قوي, يا اللي خارج فيه مشكلة فبيحصل فيه accumulation. في جيناتيك بوليمورفيزم, يس في جيناتيك بوليمورفيزم على رأسها ال اسمه ايه البي ان بي ال اي 3 او البانالبا اللي هو البتاتين لايك فوسفولايبيز دومين بروتين 3 ده المايسترو, عشان كده سموها جينوم لايك اسوشيشن الورك بتاع الفاتي ليفر. الجين ده مسؤول عن الممبرين اوف ذا فات دروبلتس والممبرين اوف ذا اندوبلازميك ريتيكل ستريس, لما تحصل هنا في مشكله either ده overweight أو lean المشكلة في التعامل مع الفات اللي داخل ده مش عارفين نتعامل صح, وده موجود عندنا في مصر وكان عندنا شغل كتير عليه, وعندنا للأسف PNPLA3 genotype abnormalities في الناش patients أكتر من اللين وأكتر من الناس اللي عندهم simple steatosis. البابار جين وده اللي responsible عن transportation of the fat droplets inside the cell, هو يجي حوطها كده ويدخل فيها اللي هو البيروكزوم بروليفريتور ريسبتور جاما, وده الميديتور بتاعه غير الالفا, الميديتور بتاعه ده هنا البروستاجلاندين مش اليوكوترينز, والكلام كله عن الفراكتوز ونقلله في الدايت وما نقللوش علشان شغل البابار جاما. عندنا الكتين الاديبوسايتوكاينز الريزيستين جين كل ده كان عندنا شرفنا في مصر عندنا شغل عليه, ولكن اهمهم كان حقيقي دي ان بي ال اي 3 والتيومر نيكروسس فاكتور. السمبل ايه زي ما بقولوا حضراتكم كده الصوره باينه, الفكره يمكن هنا البوينتر مش هيبان قوي, الفكره ان المصنع موجود اهو قاعد في حاله
delivery of the free fatty acids كثيرة قوي ليه, either من الأكل أو destruction of the fat inside the body beyond the capability المصنع أن يoxidize أن يبكتها ويطلعها البرة in the form of very low density lipoprotein. Excess part in the form معالة يشتغل على حاجة اسمها sorbitol binding protein and carbohydrate binding protein برضو مش قادر, فعشان كده العيان يدخل في أكيد أي حالات كتير inflammation بس hyperglycemia فات عمال يأكيميليت جوه مش عارفة أخرجه مش عارفة أحرقه مش عارفة أبكيته أخرجه لبره. تيجي من هنا الصورة الشهيرة بتاعت الباثوجينيسيس اللي احنا اللي هي وصفناها في الامبلمنتيشن اللي قلناه, يا إما في مشكلة في الجين فوق يا إما المشكلة في الإنسولين ريزيستنس, وأنا في تصوري إن ده الماستر مايند ده العقل الحاكم في كل المافلد بيشنتس, مشكلة في الأديبوس تيشو إن إكسس بالأديبونكتين بالريزيستين بالسيتوكاينز اللي فيه, المشكلة في الانتستين والمايكروبيوتا, وأكشوالي إحنا عندنا هنا في المصريين الناس اللي عندها نون ألكوهوليك فاتي ليفر ديزيز وصلت إلى مرحلة الناش عندها سي دي 163 هاي إن ذا بلاد, وعندهم كمان lipopolysaccharides part of the cell membrane of the microbiota circulating in the blood. The fatty acids والcirculation بقى بتاع droplets والجين اللي controlling اللي احنا كنا لسه بنتكلم فيه الendoplasmic reticulum stress واللي داخل فيه جزء منه the benalivat gene, كل دول يعملوا النفر. اللي هنقول بعد كده في how to guideline us ده في management protocol لازم نبقى aware ايه المشكلة اللي عملت المشكلة الليفر fat, يعني هو دخول كتير ليه او مشكلته هو او الخروج منه مش عارف يخرج فات. Thank you دكتور مونا. Thank you very much Professor Mona. Now what about fructose and insulin resistance for our friend? Professor Wissam, can you share your it's my honor to present Professor Wissam Ibrahim, internal medicine hepatogastroenterology in Shams University. Can you share your slide? Professor Wissam, please unmute your microphone. Professor Wissam. Yes. Wissam, you have to solve the problem of internet connection. I will proceed to the next question until you will be with us. Professor Muhammad Islam, what about LDL and lean NAFLD? Is there a possibility of a new marker? Professor Muhammad Islam, it is pre-recorded, but he is... صباح الخير دكتورة منى. صباح الخير. هي بس في بروبلم انا مش عارف اعمل شير للسلايد. Thank you again professor. Thank you again professor Mona. So when we... طب هنحل مع حضرتك المشكله حالا, هنكمل بس مع دكتور اسلام على ما نحل المشكله مع حضرتك. We talk about lean NAFLD as one of the special subgroups of the NAFLD population. And if LDL level can play a role as a new biomarker for this subgroup of patients, so let's start asking, so does NAFLD actually exist in lean patient? So when we look in this figure onto the right side, you can see that a proportion of patients of NAFLD are actually non-obese or lean, and this percentage is varies between the different countries. And in a recent meta-analysis, it was estimated that nearly 40% of all NAFLD population is actually non-obese. More importantly, and opposite to the previous assumption that this group is just so benign condition, a recent study showed that indeed patients with lean NAFLD have a worse survival and more prone to have liver transplantation compared to their obese counterpart. And because fibrosis is the single major determinant of all NAFLD-related outcome,
And as you can see here, the risk of liver-related mortality is increasing dramatically with increased degree of fibrosis. Finding non-invasive biomarker for fibrosis or steatohepatitis is of special importance. And the lean group seems to have a distinct clinical profile compared to the obese subject. So here you can see it has been reported that they have more intake of cholesterol compared to the obese, and they have less profound metabolic profile. They have less waist circumference, or blood pressure, HDL cholesterol, and higher HDL cholesterol, and lower triglyceride level. And trying to understand the difference between these subgroups, we fed here mice by different type of diets to simulate the lean and obese MAFLD. And very interesting, you can see that the lean MAFLD is characterized by the activation of immune pathways, while the obese MAFLD is characterized by the activation of the metabolic pathway. So trying to understand what are the basis of the difference between these two groups, we have undertaken a large study into lean MAFLD, non-lean, and lean control, and we assessed for them their metabolomics, their gut microbiota, and their genetics. And as you can see here, interestingly, we can see that the lean MAFLD have completely distinct metabolic, microbiome, and genetic profile compared to their obese counterpart. So they have more bile acid, distinct gut bacteria, and distinct gut genetic profile. So this lead to the development of the novel hypothesis that the lean MAFLD is actually a stage of intact metabolic adaptation. So upon exposure to the Western diet or high cholesterol, they have metabolic adaptation in the form of increased bile acids. So they are actually obese resistant. They have favorable metabolic profile. They have favorable histological profile. However, with continuity of the spectrum of the disease and exposure to Western diet, this metabolic adaptation start to fail with the time, and that's explain why they have at the end worse survival compared to the obese patient. So can this help to identify new biomarkers? Indeed it does. So you can see here that the oxidized low-density lipoprotein have been shown to be correlated with steatohepatitis and fibrosis stage. However, this finding need to be replicated into different cohorts and different ethnicity. Can this help to find therapeutic option? It seems that yes. So here we use the small molecule which can change the bile acid and lipid profile, which lead to improvement of fibrosis, restoring into normal bile acid and normal gut microbiota. So in summary, lean MAFLD exists and they have a distinct clinical profile. Lean MAFLD patients have a worse clinical outcome. Exercise and dietary changes are useful for these patients. New biomarker and novel therapies specifically investigated for lean MAFLD are required, and the LDL may have a role in this patient. And thank you for your attention. Much, Professor Muhammad Islam, for the nice and elegant lecture. Now, Doctora Wissam, are you with us? I'm ready, Doctora Almon. هتقدر تشير من عندك؟ فراكتوز فريند اور فو دكتورة وسام بروفيسور اوف انترنال ميديسن هيباتو جاسترو انترولوجي يونت فايس بريزيدنت اوف ذا ساينتفك بورد اوف كلينيكال نيوتريشن عين شمس يونيفرستي بروفيسور وسام Good morning, my professor and chairperson and my colleague. First of all, I would like to thank Professor Dr. Mona Amin, Professor Dr. Mona Hijazi for their kind invitation. It's my honor to participate in this important and great conference.
دكتورة منى عبرت لنا الباثوجينيسيس there is many factors affecting NAFLD pathogenesis but still the fructose is play the key role and key player in this process. هي اللي بتقلق. دكتورة وسام هو النت عندك ضعيف عشان كده ما بيقلبش السلايدز فهل ممكن انا اشغل لك السلايدز من عندي؟ اتفضلي دكتورة شيرنج وانا هستوب الشير وحضرتك هوصل السلايدز من عندنا. اوكي نعم هي شغاله دلوقتي خلاص صح؟ فركتوز هو عباره عن هكسوز كربوهيدرات مونوساكرايد بيجي من الفروتس موجود في الفروتس والفيجيتابلز بس بيبقى بنسبه قليله موجود مينلي في الهاي فركتوز كورن سيرب ودي حاجه بقت تدخل دلوقتي في البروسيسنج فود وفي الحاجات المصنعه وفي الصوصات وفي الدراسنج موجود عن طريق السكروز لان هو بيمثل 50% من السكروز. First of all لازم نفهم الميتابوليك باث واي بتاع الفركتوز. الفركتوز بيبقى ابزوربت من الانتيروسايت على عن طريق حاجه اسمها جلوتي 5 ده بيبقى موجود الريسبتور ده على الابيكال بوردر بتاع الانتيروسايت وبعد كده بيتنقل للبورتال فين عن طريق الجلوتي 2. مهم قوي ان احنا نعرف ان الفركتوز بيزود الاكسبريشن بتاع الجلوتي 5 يعني كل ما ناخد فركتوز اكتر كل ما الجلوتي 5 بيزيد كل ما يزيد الابزوربشن بتاع الفركتوز. بعد كده بيتنقل منه ويحصل له ابتيك بالهيباتوسايت عن طريق الجلوتي 2 وهو بيعمل اكتيفيشن لمين فيري امبورتنت ترانسكريبشن اللي هو الكربوهيدرات ريسبونسيف اليمنت بايندينج بروتين اند ستيرو ريجوليتنج اليمنت بايندينج ترانسكريبشن فاكتور 1 سي وبالتالي بيزود الفركتوريز. ندخل في الهيباتوسايت يبدا يحصل لها حاجه زي الفوسفوريليشن بيتحول الفركتوكاينيز بيشتغل عليه بيحوله الى فركتوز 1 فوسفيت وبعد كده يشتغل عليه الالدوز بي يدينا تو برودكتس مهمين جدا الداي هيدروكسي اسيتون فوسفيت والجليسرين الدهايد الداي اسيتون الداي هيدروكسي اسيتون فوسفيت بيمشي في باث واي طويله لغايه ما يدينا الاسيتايل كو اي اللي بدوره بيدخل في السنسز وفاتي اسيدز. الجليسرين الدهايد بيمشي في باث واي يوصل للجليسرين 3 فوسفيت الاثنين مع بعض هو والفاتي اسيد بيحصل لهم استريفيكيشن وتدينا لارج اماونت اوف تريجليسرايد وهو ده الهول مارك وهو ده المشكله الاساسيه بتحصل في النفل اكيوميليشن اوف تريجليسرايد. خلي بالنا ان البروسيس دي كلها نون انسولين ديبندنت يعني ممكن تحصل ايفن حاله الانسولين ريزيستنت. الفركتوز يعتبر ذا موست امبورتنت لايكوجينيك شوجر لان هو اكت از ا سبستريت لان زي ما اتفقنا ان هو بيزود الدينفو لايبوجينيسيس ويطلع لنا التريجليسرايد وبيزودها ويزود الاكيميليشن بتاعتها في الليفر. كمان هو اكت از انديوسر لان احنا زي ما اتفقنا ان هو بيعمل اكتيفيشن للترانسكريبشن بروتينز وكمان بيعمل dysfunction وimpaired للهيباتيك بيتا اوكسيديشن فبالتالي اللي داخل بيبقى أكتر كتير قوي من البيتا اوكسيدايز فبالتالي بيحصل له accumulation في الليفر. طيب هو مش بس كده هو مش بس بيعمل لنا النفل لا ده كمان بيأثر على disease progression. هو بيزود disease progression by many process. أول حاجة عن طريق إن هو بيزود الفري راديكلز وبالتالي بيزود الانفلاميشن وبيزود الفايبروزز. تاني حاجة بيزود بيعمل depletion للفوسفيت وبالتالي بيدينا ادونيزين مونوفوسفيت بكميه كبيره تدخل في السنسز بتاعت اليوريك اسيد اللي بدوره بيزود الانفلاميشن. كمان هو ليه دور في الميتوكوندريا ديس فانكشن. اخر حاجه بيزود الانسولين ريزيست. احنا عندنا فاكتور تاني كمان الانسولين ريزيستنس. الانسولين ريزيستنس بيحصل نتيجه للفركتوز عن طريق كذا باث واي. اول حاجه ان هو وجود الفيسرال فات دي في حد ذاتها بتعمل انسولين ريزيستنس. في ميتابولايتس كتيره بتطلع اثناء الفركتولوسيس زي الداج وزي الميثايل جلايكوزايد الاثنين دول بيأثروا على السيجنالز بتاعت الانسولين وبيدينا انسولين ريزيستنس. كمان اليوريك اسيد بيعمل مور انسولين ريزيستنس بيعمل ستيميوليشن للفري راديكلز والجلوكوجينيسيس وكل الفاكتورز دي بتأدي الانسولين ريزيستنس. يبقى احنا بقى عندنا تو فاكتورز دلوقتي الفركتوز والانسولين ريزيستنس. الانسولين ريزيستنس افكت الفاتي ليفر بان هي بتقلل الابتيك بتاع الجلوكوز على الماسلز بتزود الريليز اوف فري فاتي اسيد من الاديبوز تيشو امبيرد البيتا اوكسيديشن بتزود الابتيك بتاع الهيباتيك فاتي اسيدز بتقلل الاكسبورت بتاع الترايجليسرايد فروم ذا ريفر عن طريق ان هي بتقلل البيتا الابو لايبوبروتين بي 1 بيتا 100
فبتقلل الاكسبورت بتاع الفيري لو دنس لايبوبروتين. مش بس كده، ما بقاش فعلا زي ما الدكتوره منى قالت لنا ان هو ديفايند بس للليفر، لا ده بيأفكت ميني اورجانز. من اهم الحاجات اللي بيأفكت الانسولين الفراكتوز والانسولين ريزيستنت هي افكتنج الجت، بتاثر على الميكروبيوم، بتعمل امبيرد الجت بارير، بتزود الليكي جت، الليكي جت بتزود الترانسلوكيشن، بتزود الترانسلوكيشن اند توكسين اللي بتعمل مور انفلاميشن ومور فايبروزس، بتشتغل على الاديبوس تيشو وبتزود الفري فاتي اسيدز، بتشتغل على الماسلز وبتزود بتقلل الابتيك بتاع الجلوكوز، وبالتالي بتدينا مور هايبرجلاسيميا مور انسولين ريزيستنت. طيب امتى بقى نقول ان الفركتوز ده جود؟ كويس، الفركتوز الموجود في العسل على الرغم ان هو موجود في كميه كبيره في العسل وهو اللي بيديله الطعم المسكر، بس هو معاه ميني سبستانس غيره ضمنها فلافينويد كتيره قوي، والفلافينويد دي اهميتها ان هي بتشتغل از انتي اوكسيدنت ميتابوليك انتي انفلاماتوري، عشان كده العسل نو ريليشن بينه وبين النافلد. كمان وجود الفركتوز في الفروتس والفيجيتابلز بيبقى موجود بنسبه قليله جدا، وكمان وجود الفايبرز في الفيجيتابلز والفروتس بيقلل الايفكت بتاع الفركتوز على النافلد، عشان كده ما فيش اي ريليشن بين الهاني والفروتس والفيجيتابلز ولا نوت اسوشيتد وذ نافلد. ثانك يو. شكرا جزيلا دكتوره وسام. طبعا عشان ندياجنوز نافلد مش بس بنشخص ان في استياتوزس، وي هاف تو ستيج ذا ديزيز عشان نشوف مين اللي ات ريسك فور بروجريشن. ف وات اباوت ايميجينج النافلد، واتس ذا رياليتي؟ دكتور محمد البرعي هيباتو جاسترو انترولوجي ازهر يونيفرسيتي. شكرا جزيلا استاذ دكتور منى، يعني امين لدعوتي وسط هذه الكوكبه حقيقي، يعني من الاساتذه والعلماء من جوه مصر ومن بره مصر. I will talk briefly in the coming few minutes about the imaging modalities that we have to diagnose NAFLD. First of all, before I start, I would like to ask how many of us request a liver biopsy for a NAFLD patient and the patient does the liver biopsy. يعني خلال مثلا اخر سنه هل نسبة كبيرة من المرضى اللي احنا بنطلب لهم ليفر بايوبسي علشان نشخص ناش او نافلد يعملوها؟ No one. No one. يعني من حضراتكم مثلا اللي طلب للمرضى بتوعه ونسبة اكتر من 10% accepted، في حد في القاعة كده؟ بإذن الدكتور ممدوح ماشي يا بيه. طيب حد تاني؟ طيب المشكلة عندنا فعلا ان البردن اوف ديزيز از فيري لارج، نتائج 100 مليون صحة بتقول ان احنا عندنا مور ذان 6 مليون سوبر اوبيز بيشنتس ان ايجيبت، مور ذان 70 اوفر ويت بيشنتس في مصر. زي ما الدكتور اسلام قال عندنا 1 اوت اوف 4 از هافينج نافلد جلوبالي، فالمشكلة كبيرة اكبر من اي هيباتولوجيست او راديولوجيست ياخد ليفر بايوبسي او هيستوباثولوجيست هيعمل الاناليسيز او الكوست حتى ايجيبت. When we see a patient with a suspected NAFLD or NASH or MAFLD حسب التقنية الجديدة, whether the patient is having steatosis or steatosis and inflammation or fibrosis or fibrosis cirrhosis, هي دي الحاجات اللي احنا بندور عليها دايما عشان نعرف to stage the patient ونعرف how will be the progression. دي التولز اللي معانا الالتراساوند والسي تي والMRI الحاجات الكونفنشنال، بعدين طلع لنا الكنترول اتنيويشن بارامتر الموجود في الفايبر سكان اللي هو الكاب، بعدين عندنا اوبشنز ثانيه اللي هي الام ار اي بروتون دينستي فات فراكشن والام ار سبكتروسكوبي، واخر حاجه عندنا الحاجات بتاعت الفايبروزس اسسمنت اللي هم سيبرت عن طبعا اللي فوق فور ستياتوزس، اللي تحت دول فور فايبروزس اسسمنت اللي هم الفي سي تي اي او الفايبريشن كنترول ترانزنت الاستوغرافي او الفايبرو سكان والشير ويف الاستوغرافي والار تي والماجنتيك ريزونانس الاستوغرافي. دي التولز اللي معانا والافيلبل واحنا ويل جو ثرو ات. زي ما حضراتكم عارفين الالترا ساوند والسي تي they are not sensitive in diagnosing small amounts of fat، ممكن يشخصوا 20% نسبه الفات. انتوا عارفين حضراتكم ان الابنورماليتيز اوف فات في الليفر، لو احنا بنقيس الليفر فات بنقول more than 5% is abnormal، ده ليست باثولوجيست بيقول كده، يعني more than 10% we consider it S1 S2 S3 وهكذا، بس حقيقي ان السمول amounts of fat اللي هي less than 20% we cannot diagnose it by ultrasound or CT scan. ال comparison ما بين الالتراساوند والسي تي والام ار اي بتيجي لصالح دايما الام ار اي، لان الام ار اي از ذا موست سنسيتيف تكنيك تو دايجنوز هيباتيك استياتوزس.
كلنا بنشتغل سونار وكلنا شايفين الليفر اللي موجود عندنا مثلا هنا وبنقارنه بالكورتكس بتاعه الكيدني او احيانا بنقارنه بالسبلين علشان نقول الستيج بتاعه الاستياتوزس اللي موجوده باي الترا ساوند ات از اوبريتور ديبندنت اند ات از نوت كوانتيتيف ات از كواليتيف بقول يس او نو بقدر اقول مايلد مودريت سيفير لكن ما اقدرش بريسايزلي اقيس بارقام اقدر احدد من 0 ل 100 مين يبقى 1 مين يبقى 10 مين يبقى 50 وهكذا السيتي سكان نفس الكلام برضو ات از ايمج الايمج بتاعتنا بتقول لو الليفر دينستي او الكوجينيستي بتاعت الليفر اقل من السبلين ف اتس موست بروبلي فات الرنين احسن شويه الرنين العادي الكونفشنال عندنا ان واوت فيسز وبنقارن الان واوت فيسز وبنقول ان الفات ممكن يبقى باين في الرنين العادي احسن من الالترا ساوند والسيتي لكن الحقيقه برضو ان ده مش بيبقى كونفينسينج بالنسبه لنا لما اخترعوا الكاب او الكنترول ده اتينيويشن بارامتر عشان يقيسوا الفات في الليفر قسموها حسب الستيج بتاعت الهيستولوجي اللي هو اس 0 اس 1 اس 2 اس 3 وليو ان الاري اندر ذا كيرف فور كومباريزون اوف نو ستياتوزس فيرسس 1 2 3 الاري اندر كيرف 0.9 0.8 0.8 يعني في معظم الدراسات ات از اكسلنت يعني اريا اندر ذا كيرف فور ديتكشن اوف ستياتوزس فاحنا وي ار امبروفينج في الديتكشن اوف ستياتوزس باي يوزينج مور ادفانسد موداليتيز الاحسن والاحسن اللي هي الام ار اي بي دي اف اف انا طبعا في غنى ان انا اشرح التفاصيل بتاعه الرنين يعني الرنين فيها حاجه اسمها دول شيفت دول كيميكال شيفت وفي مالتي مودال كيميكال شيفت وحاجات في التشخيص لكن باختصار شديد ان الرنين بيعتمد على البروتون دينستي اللي موجوده جوه السيلز اللي فيها فات والبروتون دينستي اللي موجوده جوه السيلز اللي ما فيهاش فات وبيقارنهم الاثنين ام ار اي بي دي اف اف از مور اكوريت ذان ذا كونفنشنال ام ار اي فور ديتكشن اوف فات في كل الليفر على بعضه واحيانا بيطلع حاجات ما بتطلعش في البيوبسي لان البيوبسي ممكن تاخد من حته هيتروجينس مش افكتد بالفات الاحدث والاحدث طبعا الام ار سبكتروسكوبي لكن دي مقارنه بين فين الام ار اي بي دي اف اف والكاب اللي احنا عرضناها في الابل دي على طول لقينا الام ار اي بي دي اف اف از مور اكوريت ذان كنترول اتينيويشن بارامتر لكنها ستيل موداليتي تعتمد على وجود جهاز رنين اللي هو مش دايما بيكون متاح يعني في العيادات عندنا سونارات ممكن يبقى عندنا فايبروسكان لكن ممكن ما يبقاش عندي رنين لازم ابعت المريض لفيرال فول راديولوجي الام ار سبكتروسكوبي از مور بريسايز وبتقيس الفات والووتر جوه الليفر تيشو لكنها بتقيس في حته محدده بس يعني في اريا معينه كده بنختارها من الراديولوجيست يعني بيختارها ويقيس فيها الفات وبيقيس فيها الووتر وبيطلع لنا الجراف اللي هو السبايك شيب ده السبايك العاليه دي اللي عند 4.7 دي بتاعه الووتر والتانيين بتوع الفات الام سبكتروسكوبي هي احسن طريقه لتشخيص الهيباتيك ستياتوزس على وجه الارض لكن هي برضو بتعتمد على جزء واحد مش بتاسس الليفر كله ومحتاجه سوفت وير معين ولازم ابعت راديولوجيست ابعت رنين للراديولوجي مش بقدر اعملها يعني بيت سايد طيب الموداليتيز بتاعه الفايبروزس حضراتكم عارفين ان الفايبروسكان اللي هي اول واحده دي الانيبلد مع الكاب الكنترول ده اتينيويشن بارامتر دي بتقيس الاثنين مع بعض عندنا الشيرو الاستوجرافي وعندنا الام ار الاستوجرافي الماجنتيك ريزونانس الاستوجرافي اللي هي بتقيس ذا هول ليفر الاستوجرافي في كل الليفر الثلاثه موداليتيز الثانيين اللي هم الارفي والشير ويف والفايبروسكان بيقيسوا في سبيسيفيك اريا اوف ذا ليفر دي الكومباريزونز ما بينهم طبعا لو احنا بنتكلم على التكنيكال كونسيدريشنز بتاعت الالاستوجرافي تكنيكس عندنا ا لوت اوف فاريبلز وي هاف تو كونسيدر اول حاجه السترينث اوف ببلشد ايفيدنس السترينث اكتر مع الفايبريشن كنترول ترانزنت الالاستوجرافي اللي هم الفايبروسكان لان هي ظهرت بدري شويه الام ار اي اللي هو ماجنتيك ريزونانس الالاستوجرافي تيجي بعدها في الليفل اوف ايفيدنس بمعنى الاماونت اوف بابليكيشنز لكن الام ار از مور اكوريت ذان الفي سي تي الارفي والشير ويف ريلاتيفلي نيو فهم اقل شويه في الايفيدنس وعدد البابليكيشن في سام ليميتيشنز موجوده زي الانفلاميشن والاوبيزيتي والكونجيشن ده موجودين مع الفي سي تي اي اللي هو الفايبريشن كنترول ترانزنت الاستوجرافي وي هاف تو نو هاو از ذا ليفل اوف ال تي للبيشنت وي هاف تو يوز ان اكس ال بروب للاوبيز بيشنتس اند وي هاف تو نو اف ذا ليفر از كونجيستد اور نو تو فاليديت ذا ميجر لكن بالمجمل يعني البي سي تي اي هي التول الموجوده بيت سايد وموجوده عندي واللي ليها كاركترايزيشن بستاندرد تكنيك بيسموها السمارت اكزامينشن ان انا اقدر اعرف من خلال الاكزامينشن بتاعي از ات فاليد اكزامينشن اور نوت فاليد اكزامينشن اعتمد عليه على عكس الار في والشير ويف اللي ما عندهمش ويل ديفلوب كواليتي كرايتيريا اقدر اقول تست اكوريت ولا لا
دي كلها دراسات معمولة على different techniques سواء كانت ال VCTE أو ال MRE أو ال RT أو الشير ويف وكلها بتقول إن ال area under the curve for diagnosis fibrosis كويسة جدا و excellent لكن الحقيقة إحنا يهمنا في الكلينيكال براكتس إحنا بتسايد نقدر نعمل إيه للمريض أو نقدر نعمل إيه لل 25% من البشر اللي عندهم NAFLD NASH. الكمبارزن ما بين الـ VCTE والـ 2D شير ويف والـ MRE بتيجي دايماً لصالح الـ MRE لو أنا بتكلم على الـ accuracy والـ most precise technique to diagnose fibrosis هو الـ MRE لكن مش ده متاح في كل الأماكن عندنا في مصر MRE لكن في few centers وطبعاً الـ cost والـ software لازم تكون موجود. لو قارنت دايماً وأبداً بقارن الـ يعني دي study معمولة على population طارق حسنين عملها في امريكا على بوبيليشن رحل الناس كلهم اللي داخلين العياده فور نون يعني ليفر ريزون وعمل لهم سكريننج بالفايبريشن كنترول ترانزيستوجرافي مع الكات فطلع عندنا نسبه كبيره من الناس عندهم 35% اكتر من 290 كنترول اتينيويشن بارامتر اللي هو الكاد يعني عندهم استياتوز وطلع حوالي برضو 30% اللي هم الكولومز الصغيره دي عندهم اندرلاين فايبروز ففي تولز ممكن تبقى مفيده في السكريننج للبوبيليشن لان ايه هاندي ممكن النهارده بورتابل فايبر سكان قد كده بتشيله زي الشنطه غير لما يبقى عندي جهاز رنين اقدر ابعت المريض عليه مين هيروح ومين مش هيروح والقصه تبقى قد ايه. الام ار اي طبعا از بيتر ذان ترانزيت الاستوجرافي بريدكشن اوف فايبروزيس ده حقيقي لكن هل الابليكابيلتي هتبقى ازاي؟ ات از بيتر ذان ار في طبعا ات از بيتر ذان ار في فور دايجنوزيس اوف فايبروزيس لكن برضه ستيل الابليكابيلتي والكوست. اخر حاجه بقى وات از ذا رياليتي كلمتين فور استياتوزس عندنا السونار عندنا الفايبر سكان كاب فور كوانتيفيكيشن عندنا الام ار اي ويتش از ذا بيست سواء كانت ام ار اي بي دي اف اف او ام ار سبيكتروسكوبي فور انفلاميشن ما عندناش حقيقي تولز او ايفيدنس كفايه فور سيروزس اند فايبروزس وي هاف ا لوت فايبر سكان ليفر ستيفنس ميجرمنت شير ويف الاستوجرافي ار في ام ار اي ذا بيست لكن ستيل برضو الابليكابيلتي هتبقى ازاي دايما بنقول في الاخر ريمبر Not every excellent tool is available or needed. Use what you have to reach a convincing diagnosis that satisfies you and your patient and personalize your management. شكراً جزيلاً. شكراً جزيلاً دكتور محمد. It's time to go public with NAFLD long journey. Again, Professor Mona Hjazi. Thank you, دكتور محمد. حقيقة رائعة جداً. والpersonalize دي مهمة عشان هتقف نقطة في كلامي هنا. انا هتكلم يمكن في دقيقتين ثلاثه عشان عارفه ان احنا very short of time. هي نون ستوب جيرني. يس هي نون ستوب جيرني. هو مش دور انفلونزا هيعدي. هو العين عارف ان اللونج لايف بتاع الفاتي ليفر لازم يمشي على الانستراكشنز. الدنيا مكعبله. يس لان احنا لازم نبرسونلايز العيان ده كان المشكله في دخول الفات ولا الكرب ولا الليفر ما بيحرقش ولا المصنع ما بيخرجش. فايتس لونج تايم جيرني. الاوبيز مافلد دايما لازم عندهم ويت لوس بروجرام وفود ريكومنديشن. اللين مافلد هيبقى عندهم اللايف ستايل اند فود ريكومنديشن. المشكله يبقى رقم واحد بروبر اسسمنت اوف ذا مافلد ستيج لان ساعات الرابيد ويت لوس ولو انا دخلها في بوردر لاين ناش يبقى كاتاستروفيك حقيقي. الريت اوف ويت لوس اند ذا نيوتريشن لايف ستايل ريكومنديشن. امسك في كلمه البرسونلايزد من بروفيسور دكتور البورعي واقول احنا جدولنا بعد ستاديز كتيره سرو 17 سنه اللي فاتوا لما ببص بالسونار لو حضرتك اكسبرت وعينيك متعوده الفرق مش في الحجم الفرق في الكونتنت اوف فات. لقينا كل ما السونار من حد اكسبرت يقول ده مايلد فاتي ليفر يطلع سمبل استياتوزس ولما نقول ده جريد 3 بيطلعوا بلا استثناء 100% بوردر لاين ناش اند ناش. فوي كان سمبل تول لو حضرتك مركز فيها تجيب عيانك فين عشان تكاتيجرايز صح. وبقت الجداول انجو الحمد لله من كتر ما الناس بتسايتد. الرابيد ويت لوس عنده مشكله من سنه 91 والناس بتقول رابيد ويت لوس بينكريز الهيباتايتس يبقى استياتو هيباتايتس بعنف. دي كل البابليكيشن اللي قالت الكلام دوت. الانفلاميشن بتزيد ومش معروف بتزيد ليه. هل اللي بيتحط اندوبلازميك ريتيكولم من الاستريس هل الدستراكشن اوف ذا فات والموبلايزيشن رابيدلي المصنع بقى بيدخله فات كتير انت عمال تكسر فات عمال يروح وهو اصلا تعبان الليفر وغلبان مش مستحمل ذات اماونت اوف فات فبيقع يعني. الهيلثي ريت اوف ويت لوس في ريكومنديشن موجوده واتغيرت في 2019 الريكومنديشن بقت مور ريستريكتد. الماكسيمم اماونت اوف بودي فات ا هيلثي بيرسون كان لوز هو عباره من 1.3 ل 1.8 بير ويك
يعني ما يكملش 5 كيلو 6 كيلو في الشهر. This is the healthy. Typically only obese people are likely to, يعني لو واحدة وزنها 70 كيلو هي ما تعرفش تجيب أكتر من 0.7. أنا بتكلم على 1.3 ل 1.8 اللي وزنه 120 و130. The human body is not designed to shed weight. It is designed to survive. ربنا مش خلقني أمشي الوزن. ربنا خلقني survive. This is why it is on, won't lose excessive amount of fat in a short period of time. هيبقى harmful. النزول السريع ده, shedding of fat ده, very harmful to your patient. في diet recommendation دكتورة وسام هتقولها لنا, أنا بس هتكلم على to trace the implemented pathogenesis اللي قلتها. يبقى يا الفكرة, يقلل الفات اللي داخل, trans fat و saturated fat يقل, يقلل الكربوهيدرات اللي داخل المصنع لازم يقل بقى, يودي low glycemic index food ولو fructose diet, يحسن الأكسيديشن جوه المصنع, خلي المصنع كفاءته أحسن, أزود الفات أكسيديشن, والميديترينيان دايت هنا ليه كلام كتير رائع عليه, هسبورت الميكروبيوتا وعلاقتها بالدربكة اللي بتحصل, وهي نفسها كنا لسه بتكلم مع الدكتور فهيم دي, هي بتبروديوس إيثانول, بتعمل كحول, كأني أنا ألكحوليك فعلا باثولوجي, وكمان هي بتسكافنجر إنرجي, بتجمع الإنرجي. جود هايدريشن, اللايفستايل ريكومنديشن, سليبينج أورز, وهتستغربوا ايه علاقها وهقولها لحضراتكم, ريجولر اكسرسايز, والانتيبيوتيك يوز, عمال على بطال بطلع انتيبيوتيكس المصنع جوه عمال ابوظ. الديب سليب ديبريفيشن من سليب كلنا بيبقى شكلنا كده, بس احنا فاكرين شكلنا من بره بس كده, هو حقيقي مش من بره بس. 7-8 ساعات نوكتورنال اور سليب امبروف الجات مايكروبيوتا دايفرستي, اكسبلورينج ا كوهيرنت لينك بتوين انترلوكين 6 سليبينج كواليتي and microbiota diversity. رد تاني على الفاتي ليفر عندي. وبالتالي sleep well please. الاكسرسايز وهتقولها لنا بالتفصيل دكتورة أوسام, ولكن هقول ان الامريكان اسوشيشن فور ذا ستادي اوف ليفر ديزيز 2018 قالت diet is recommended and weight loss goal of 1 to 2 pounds per week. اكملناش كيلو. A combination of reduced caloric diet and moderate intensity exercise weight training will increase the muscle mass and improve insulin sensitivity may aid in the sustained weight loss healthy liver. وطبعا الكارديوفاسكولار بونس بتاعه النفل اللي هو بما فيه بالانفلاميشن والبلونينج والفايبروزيس, بالاضافه الى بعد 6 شهور بيحصل ريدكشن واضح في الليفر سايز, لكن 12% من العيادين يا اما بيديفلوب نيو نفل او حاجات النفل فيهم بتبقى ورسن, يبقى فيه الحالات معظمها بيتحسن لكن في مجموعه من الناس بيسوقوا. طيب ليه العينين دول بيتحسنوا؟ العينين دول بيتحسنوا نتيجه الويت ريدكشن. احنا يعني ذا بيست واي تو تريت نافلد از باي ويت ريدكشن, مش دراجز ولا كلام من ده, احسن حاجه هي الويت ريدكشن. طيب بالاضافه الى انه كل الكومبوننتس اوف ميتابوليك سيندروم مع جراحات السمنه بتتحسن, وبالتالي القصه كلها بتبقى بتتحسن. طيب في بعض العيانين انا قلت انه بيسوقوا, طب ليه بعض العيانين دول بتسوق؟ علشان 3 اسباب. اول سبب هو الرابيد ويت ريدكشن نتيجه البروتين كالوري مال نيوتريشن زائد الالتريشن اللي بيحصل في الميكروبيوتا والبكتيريال اوفر جروث. طيب لما بيحصل رابيد ويت لوس ايه اللي بيحصل؟ بيحصل انه يعني ماسيف لايبوليسيس في الفيسرال اديبوز تيشو ولونج تشين فاتي اسيد بتطلع دايركتلي على الليفر وبتعمل ما يسمى باللايبوتوكسيسيتي اون ذا ليفر. دول بقى بيبتدوا ينيشيت الاوكسيديتيف ستريس والحاجات اللي حضراتكم هتعرفوها احسن مني بقى الليبيد بيدوكسيديشن وكل الانسلس اللي بتحصل في الهيباتوسايتس من ديجنريشن لابوبتوزس لنكروزس والريليس زي ما قلت للانفلاماتوري اند فايبرينوجينيك سايتوكاينز. دي اخر سلايد عموما معلش. طيب ايه دور البكتيريا الاوفر جروث؟ احنا شوفوا الـ بعد الجاستريك باي باس الاستومك دي فلتر, يعني الاكل اللي بناكله معظم البكتيريا بتتغير نتيجه الاسيديتي العاليه قوي. لما بنعمل الجاستريك باي باس الاكل بينزل دايركت على الانتستين, فانا الايفكت اوف ذا استومك بيروح, وبالتالي بيحصل تشينج في طبيعه الميكروبيوتا اللي جوه المفروض انه ده للفايده احسن, بمعنى انه الديسبيوزس اللي كان موجود في حالات الاوبيزيتي واللاك اوف يعني دايفرستي ده بيروح. انما احيانا هذا السبب
بيبقى له باد افكت، بمعنى انه مع البكتيريا الاوفر جروث بيحصل نوع من الانكريزد بيرميابيليتي للجت، بيطلع لايبوبوليسكرايز، فبتعمل يعني سيستميك انفلاميشن، والسيستميك انفلاميشن على فكره ممكن يوصلنا للكارسينوما يعني. وبعدين بيطلع انفلاماتوري سايتوكاينز وفايبروجينيك سايتوكاينز، الكولين اللي هو حاجه يعني ضد الفاتي ليفر، ده برضو الابزوربشن بتاعه بيتاثر، زي ما قالت الدكتوره بودا انه البكتيريا اوفر جروث ده بيعمل لنا بيزود لنا الاندوجينوس ايثانول، البايل اسيد ميتابوليزم بيتغير، وبالتالي ده ممكن يورسن حالات او بعض حالات النفل. في النهايه يعني ان كونكلوجن هنقول انه طبعا زي ما سمعنا ده ميجر، واحنا في الشرق الاوسط اعلى نسبه في العالم في القصه دي. احسن طريقه ان احنا ننزل وزن مش ان احنا نعمل بارياتريك سيرجي، نقول ننزل وزن العيانين اللي بيقدروا ينزلوا لوحدهم، طبعا ويلا جود واحسن 100 مره. العيانين هو دو نوت ريسبوند لل يعني الميديكال ويز او النون سيرجيكال ويز، البارياتريك سيرجي از ان اوبشن، ممكن تعالج الناس دي. انما في مجموعه من البارياتريك سيرجي بوست بارياتريك سيرجي دول ممكن يورسن، احنا محتاجين للستاديز عشان نقول العيان ده اللي هيستفيد او العيان ده اللي مش ممكن يستفيد. احنا محتاجين دايما ان احنا نبقى متواصلين، يعني الجراحه والبطنه محتاجه تبقى يعني على تواصل، احنا نفهم تقولوا ايه يعني زي ما كده، وانتوا كمان تبقوا مقدرين انه الجراحه ليها دور. انا مره معلش انا كلمه اخيره، بتكلم مع زميله استاذه دايبيتولوجي يعني من الناس الامنت، بقول لها انه الجراحه ليها دور في التريتمنت اوف دايبيتس، قالت لي لا مفيش كلام. قلت لها حضرتك الانترناشونال دايبيتك فيدريشن بتاعتك بتقول كده، قالت لا ده قبل ما يطلعوا الادويه الجديده. طبعا كلكم عارفين ان الادويه الجديده ما هيش يعني افكتيف قوي، فاحنا محتاجين ان احنا نتواصل مع بعض ونتفاهم مع بعض. ثانك يو فيري ماتش بروفيسور فهيم بسيوني. الكونكشنز رجعت، انا هرجع لدكتوره وسام. اي نيد 2 مينيتس جاست هيدنج. اوكي ماشي تفضل، يو كان شير يور سكرين. دكتوره وسام هي شيرنج دلوقتي. دكتوره منى حضرتك شايفاها؟ دكتوره وسام احنا مش سامعينك. حضرتك سامعيني كده دكتوره منى؟ دكتوره وسام سريعا جدا لان الميعاد يعني وقت الجلسه خلص اصلا. اوكي حاضر، ولسه في سبيكر تاني. طبعا المين لايف تريتمنت اوف نافلد ستيل لغايه دلوقتي هي لايف ستايل تشينج والفارماكولوجيكال ايجنت اللي موجوده والبارياتريك سيرجي. اللايف ستايل تشينج اللي احنا هنعملها في كذا محور هنشتغل عليه، الفيزيكال اكتيفيتي طبعا، الفيزيكال اكتيفيتي وامبروف السليب زي ما دكتوره منى قالت لنا، والتشينج دايت كومبوزيشن. طيب المانجمنت بسرعه، لازم هنفرق العيانين بتوعنا هل هم اوبيز محتاجين ان احنا نعمل ريدكشن، ولا هم لين محتاجين اذر اوبشن. في الويت لوس جاست ريدكشن 10% بيحسن حوالي 100% من الاستيتوزيس، بيحسن 80% من الفايبروز. طيب الدايت باترن لازم نشجع العيان بتاعنا ان هو يبعد عن حاجات الويسترن دايت اللي فيها ساتوريتد فاتي اسيد واللي فيها ترانس فاتي اسيد، ويشتغل على الميديترينيان دايت والداش دايت، ان هم بيزودوا البوفا والموفا، بيزودوا الفايبر، بيحسنوا الميكروبيوم. ولقوا ان الميديترينيان دايت لوحده من غير ويت لوس، مجرد ان انا بعمل الفود كومبوزيشن على ان انا ماشي على الميديترينيان دايت، ده بيحسن جدا النافلد. طيب اللو كارب الكلام دلوقتي عليه ان هو بيحسن، بيقلل الكارب وبيقلل الفات وبيقلل اللايبوجينيسيس وبيحسن الاوكسيديشن، وبالتالي بيقلل الفات البروسيس اوف نافلد. طيب اهم من الريستريكشن اوف كالوري ان احنا نعمل فود كومبوزيشن، بنغير الدايت كومبوزيشن. لازم اشجع العيان بتاعي انه ياخد الهول جرين عشان بتزود الفايبر، بتزود الفيتامين اي، يبعد عن الحاجات السوفت درينك عشان هاي فراكتوز، دايما حريص ان هو ياخد الحاجات اللي فيها لو جلايسيميك اندكس، يبعد عن الحاجات اللي فيها هاي كورن هاي فراكتوز كورن الادد شوجر. بالنسبه للفات هكرر اكتر من الحاجات اللي فيها البوفا والموفا، وابعد عن الساتوريتد والترانس فاتي اسيد. ليه انا بكتر بالبوفا والموفا؟ لان هم بيحسنوا الاتش دي ال، بيقللوا ترايجليسرايد، بيحسنوا الانسولين ريزيستنس،
على عكس الساتوريتد فاتي اسيد والترانس فات بيزودوا البرو انفلاماتوري سايتوكاينز وبيزودوا الاندوتوكسين وبيزودوا النافلد بروجريشن. ايه الكونجيجيتد لاينولينيك اسيد؟ ده نوع من انواع الترانس فات. ترانس فات بتتقسم لنوعين ناتشرال وارتفيشال. الارتفيشال طبعا احنا اتكلمنا عليها وقلنا هاف تو افويد. الناتشرال دي بتبقى موجوده في الاستمك بتاع الجوت والشيب عن طريق البكتيريا، بتبقى موجوده في الديري برودكت وفي الميت، ليها بتحسن الانسولين ريزيستنس وبتحسن الليبيد ديستريبيوشن وبتقلل الفري راديكلز. الكلام على الكولين، ان الكولين دي ماده موجوده في الدايت وموجوده كمان اندوجينس عندنا، بس كميه الكولين الاندوجينس عندنا نوت انف ان هي تريكواير اور ميت اور نيدز، فبالتالي احنا دايما عندنا كولين ديفيشنت ستيت فبتزود اللايبوجينيسيس. عشان كده بنصح العيانين ان هم ياخدوا حاجات زي البيض والكبده لانها فيها نسبه كولين عاليه وتحسن النافلد. الكوفي مش معروف ايه الانجريدينت بالظبط اللي في الكوفي اللي بتاثر على النافلد، بس هو ليه انتي اوكسيدنت افكت، ليه ميتابوليك افكت، انتي انفلاماتوري افكت، انتي فايبروتيك افكت. طيب المايكرو نيوترينت، طبعا الفيتامين دي واحنا عارفين الدور بتاعه على الاميونيتي وبيحسن بيقلل البرو انفلاماتوري سايتوكاينز بالتالي بيقلل النافلد. فيتامين اي ليها انتي اوكسيدنت وانتي انفلاماتوري، فيتامين سي ليها انتي اوكسيدنت افكت. طيب الفيزيكال اكتيفيتي زي ما الدكتوره منى قالت ان هو اكوردنج للجايد لاينز البيشنت المفروض يعمل من 150 ل 200 مينت في الويك، بتتقسم على مدار اليوم، بتحسن الانسولين ريزيستنت وتزود المسل بالك وبتقلل الفات ديبوزيشن وفيزيكال فات. اخر حاجه هنتكلم عليها الهيربال ميديسن، والهيربال ميديسن فيه كلام كتير قوي على الكركمين وعلى البيبرين وعلى السليمرين وعلى الجينجر. الكلام كله ان هم كلهم بيحسنوا الديفو لايبوجينيسيس بيقللوه، بيحسنوا البيتا اوكسيديشن، بيقللوا الاوكسيديتيف ستريس وبالتالي بيقللوا الفري راديكلز، فبالتالي بيقللوا ترايجليسرايد، بيحسنوا الانسولين ريزيستنس، بيقللوا الانفلاميشن والفايبروسيس. To summarize، اهم حاجه ان البيشنت بتاعنا يمشي اكوردنج للفود جايد بيراميدز، بتدينا الفيزيكال اكتيفيتي، بتدينا الفروتس والفيجيتابلز فيها هاي اماونت اوف فايبرز، بتحسن المايكروبيوم وبالتالي بتقلل الترانسلوكيشن وبتقلل الليكي جات، بنقلل الترانس فات والساتوريتد فات، بنحسن بنكتر من حاجات السيدز والناتس عشان فيها نسبه فايبرز كتيره، عشان قلتها ان عجاله عشان التايم بس. ثانك يو. شكرا جزيلا دكتوره وسام. Now our last speaker, Professor Abdelkhaliq Hamid, internal medicine, hepatogastroenterology, military hospital. What are new drugs for NAFLD? Professor Hamid, we have just few minutes. دكتور عبد الخالق انا معاك يا فندم، انا معاك. احنا شايفين السلايدز حضرتك. طيب يا فندم، هو بس مش عايزه تكبر عندي، بكل اسف هتكبر اهي. You have to start please. حضرتك ممكن تعمل F5 هتبقى فول سكرين. Good morning everyone. My subject is the new drugs for non-alcoholic fatty liver disease or NAFLD. So we have many حوالي 80 دواء موجودين في الدراسات. كتير موجودين في فيس 2 لكن اللي موجودين في فيس 3 قليلين قوي. على رأسهم الأوبيتيكوليك أسيد، بعد كده السين كريفيوريك، ريزموترايون وده في أمل فيه حاجات كتير، الأراماكول، الفايبرينور والجالاكتين. الحقيقة لغاية دلوقتي no drugs have been approved by the FDA to treat NASH until now سنة 20. الحقيقة الدراجز الجديدة بتشتغل على كل الخطوات بتاعة الباثوجينيسيس بتاع المفلد starting from
the fat accumulation, then the endoplasmic reticulum, then the inflammatory cells, and lastly, the stellate cells responsible for the fibrosis. Regarding the metabolic aspect, على رأس الشغل الانسولين sensitizers, we L fibronor والأرامكول. The gut liver axis عندها الحقيقة the most important drug اللي هو ال FXR agonist, the obeticholic acid اللي بيقلل bile acid synthesis, gluconeogenesis or lipogenesis. Also the hepatic stellate cells بيشتغل على sensitivity, بيقلل sensitivity to the transforming growth factor beta, بيقلل extracellular matrix, contractility and cytokines. عندنا الحاجات اللي بتشتغل على cell death وللأسف ديت ما نجحتش, الامري كازان والجالكتين. عندنا الحاجات اللي بتشتغل على الانفلاميشن, السنكريفيوريك اسيد, and finally اللي بتشتغل على الفايبروزز, السيمتوزيماب, وده برضو ما نجحش. الحاجة اللي نجحت دلوقتي وبقت on market هي الاوبيتيكوليك اسيد. Here is the drugs again according to site of action, على السيل ديس الانتي اوكسيدانت الفيتامين اي, على الميتابوليزم على رأسهم الميت الاوبيتيكوليك اسيد والليراجليتايد, على الجات ليفر اكسس الفايبروبلاست جروث فاكتور 19 اجونيزم والريزميترايون, اند فاينلي على المايوفايبروبلاست اكتيفيشن اند اكسترا سيلير بروتين الليسايل اوكسيديز هومالوج 2, واخيرا على الانفلاميشن الجالكتين 3. About the most important drug, the obeticholic acid, in the phase 2 studies, الفلينت study, وديت كانت بايوبسي بروفن ناش الانبيشنت, وقعدت 72 أسبوع, وكان الهدف histological improvement in NAFLD activity score, اللي هو الناس, to decrease of at least 2 points. الستادي هولتد ايرلي في سنة 14 لأن النتائج بتاعتها ظهرت. Decrease of at least 2 points in NASH score and no worsening of fibrosis. في الفيس 3 كان عندنا الريفيرس ترايل, however no available data. The most important in phase 3 is the regenerate study. The patient with non-cirrhotic NASH with liver fibrosis stage 2 و 3 18 شهر, البرايمري اند بوينت كانت البرسنت اوف بيشنت ويز ات ليست 1 ستيج ليفر فايبروزز امبروفمنت ويز نو ورسنينج اوف ناش اور ناش ريزوليوشن ويز نو ورسنينج اوف ليفر فايبروزز. فيري انترستينج از ذات ان ذا نيو نومينكليتشر ذا ستوري اوف ناش بقت بعيدة عننا, وبالتالي الدواء اللي اشتغل على الفايبروزز وجاب significant result بالنسبة للفايبروزز, this will be enough. الحقيقة الأوبيتوكوليك أسيد عنده مشكلة مع البريوريتس وإنكريس في LDL وديكريس في HDL, لكن no increase in small dense LDL. الكلام ده بيبقى corrected by the use of statins إن شاء الله. My last slide about the price of obeticholic acid in Egypt. In America, the 10 milli ب $147, ال 5 milli ب $97. الحمد لله عندنا في مصر ال 5 milli هيكلفني في الشهر اقل من 350 جنيه, ال 10 milli هيكلفني في الشهر أقل من 450 جنيه. And thank you very much. Thank you very much, Professor. And at last, we are short of time, so I have to express my sincere gratitude to our speaker.